مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ مہلوک ءِ جیڑہانی گیش ءُ گیوار کنگ اولی ترجیح ایں، گران نیادی ءِ سبب ءَ تکانسریں مردماں مہلوک ءِ گیش بار لڈت کت نہ کنیں، پمیشکا پیٹرول ءِ نیاد ءَ گیش کنگ ءِ سمری رد کتگ۔ جہد ہمیشی کہ لس مہلوک ءِ جیڑہ گیش ءُ گیوار کنگ بہ باں۔ گوستگیں سرکار ءَ مہلوک رمضان المبارک ءَ ہچ ریلیف نہ داتگ۔ پاکستان مسلم لیگ نون ءِ راہشون ءُ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ پیسریگیں مزن وزیر ءَ مہلوک ءِ سرا گرانیں بار لڈتگ ءُ شتگ۔ سرکار وتی نامداری ءِ ہاترا ردیں فیصلہ کتگ۔ اوگرا ءِ سفارشات ءِ ردا پیٹرول ءُ ڈیزل یک لیٹرے 200 کلدار گیش بوت کنت۔ کلدار ءِ قدر کم بوہگ ءِ سبب ءَ جاورحال ادا سر انت ءُ اے گپ ءَ ہچ شک نیست کہ ما I am F ءِ گورا نہ روئیں۔ گوریچانی وزیرستان ءَ ناشرکارانی فوج ءِ کاروان ءِ سرا ارش، ارش ءَ ہفت فوجی کارندہ بیران بوتگ۔ پسہی تیرگواری ءَ چار ناشرکار جنگ بوتگ ءُ I S P R ءِ ردا ناشرکاراں گوریچانی وزیرستان ءِ فوجی کاروان ءِ سرا ارش کتگ۔ ارش ءَ ہفت فوجی کارندہ بیران بوتگ انت۔ قومی اسمبلی ڈپٹی اسپیکر قاسم سوری ءَ چہ وتی عہدہ ءَ دستکشی داتگ۔ آئی ءَ وتی دستکشی قومی اسمبلی سیکرٹریٹ ءَ دیم داتگ۔ زانگ بہ بیت کہ سرکار ءِ نیمگ ءَ قومی اسمبلی اسپیکر قاسم سوری ءِ ہلاف ءَ تحریک عدم اعتماد ءِ سرا ووٹنگ بوہگی بوتگ۔ مسلم لیگ نون ءِ راہشون احسن اقبال ءَ گوشتگ کہ گوستگیں سرکار ءَ یک گڑی ءِ بہانہ نہ کتگ، ملک ءِ عزت بہا کتگ۔ اولی رند ءَ ملک ءِ مزن وزیر ءَ در ملک ءَ رستگیں ٹیکی بہا کتگ انت۔ گوستگیں 7 سال ءَ عمران خان ءَ مہلوک ءَ جواب دئیگ ءَ نہ انت کہ فارن فنڈنگ ءِ معاملہ چی انت۔ اسٹیٹ بینک ءِ گورنر رضا باقر ءَ گوشتگ کہ روش ڈیجیٹل اکاؤنٹس ءِ ہلاس کنگ ءِ ہال رد انت۔ گوستگیں سال ءِ نیام ءَ روشن ڈیجیٹل اکاؤنٹ ءَ 4 ارب کلدار جم بوتگ ءُ 7 لکھ پاکستانی ءَ 175 ملک ءَ روش ڈیجیٹل اکاؤنٹ پچ کتگ انت۔ مسلم لیگ نون ءِ ربالکار مریم اورنگزیب ءَ گوشتگ کہ نوں ما صدر مملکت ءِ دستکش بوہگ ءِ وداریگ ایں، یک یک ءَ درست چہ وتی عہدہ ءَ دستکش بوان انت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ مڈیانی چیر دئیگ ءِ سرا منی لانڈرنگ ءِ کیس درقانونی قرار داتگ۔ لاہور ہائی کورٹ ءَ الطاف احمد گوندل ءِ ہلاف ءَ منی لانڈرنگ ایکٹ ءِ درچ ءَ ایف I R ءِ سرا کیس ءِ گوشدارگ بوتگ۔